s'il prend des subventions, il prend des budgets de l'État et du gouvernement qui sont financés par l'argent public pour mettre en service ou exploiter uniquement 2 hectares ou 3 hectares, alors que la majorité des terres qu'il a payées sont abandonnées, هنا ما درنا والو. هذه المشكل الحقيقي والاول اللي الدوله الجزائريه ما حبش تخدم عليه، ما حبش تخدم عليه لانه مازال اعضاء من العصابه مازال ما دخلوش الحبس، والدوله الجزائريه ما يخرجش عليها دير اون انكيت sérieuse sur où sont partis les 3 milliards de dollars dépensés chaque année pour le secteur agricole. C'est une question simple. وانا je vous dis ونتحدى تبون ونتحدى عبد العزيز جراد اطلبوا من مجلس المحاسبه برك لا كور دي كونت تروح للتيران عطوا لها شهرين برك شهرين سي تري فاسيل دو رومونتي تروح لوزاره الفلاحه تجبد كاع لي دوسي لا ليست تاع كاع الفلاحين اللي داو وشوفوا بلي الفلاحين الصغار ما داوش مساكن ولا داو شويه عطاو لهم فتيتات عطاو لهم دي لي ريست ولي غرو بروبريتير لي غرو زون دافير لي غرو زوليغال داو دي مليار وراه لو روتور سور انفستيسمون سي اوسي سيمبل كو سا. ميتنون يا جماعه اليوم الفلاحه الجزائريه عاش باش تطور واش لازم نديرو باش نطوروا الفلاحه الجزائريه. Au-delà, première étape, faire le bilan et corriger les erreurs. Et revoir les aides que l'État était en train de donner aux agriculteurs. ما عطيناش الفلاح الحقيقي اللي يخدم. أنا كنت في منطقة سكيكدا الفلاحين الحقيقيين اللي يخدموا يعني اللي يجيب لك الكرنبيط ويجيب البطاطا ويجيب المنداين ويبيعها ما عندوش دي تيران ما عندوش أرض. ما عندوش أرض باسكو لاكارت فلاح ما يمدوهالوش. لأن لاكارت فلاح ولا بالمعرفة. لو كان ما عندكش معرفة في مديرية الفلاحة تاع الولاية هذيك ما يمدوهالوش. واش يديروا؟ اللي يدو الدعم واللي يدو الارض يعاود يكريها الفلاح الحقيقي. وانا شفتها في سكيكدا وشفتها في ولايه قسنطين في ولايه كبير في ميلا تلقى الفلاح اللي يخدم الارض هذيك ماشي تاعو هو كاريها على واحد اللي مدتها له الدوله والدوله تبغي تدخل دراهم. خلونا المشاكل هذو لازم سي اون نو بو با ديفلوبي l'agriculture en Algérie si on ne règle pas définitivement et on ne corrige pas définitivement les erreurs de l'ancienne politique qui a été pratiquée par le régime Bouteflika avec tous les dégâts qui ont été occasionnés et c'est des dégâts de plusieurs milliards de dollars et le chiffre vous pouvez le vérifier et je défie quiconque de me démentir 15 milliards de dollars de 2014 راحوا في كيلو الزيت ما خدمنا والو الفلاحه راحت السرقه اكبر فضيحه انا pour moi c'est la plus grande des scandales parce qu'il touche la terre ce qui est de plus sacré cette terre pour laquelle plus d'un million d'Algériens se sont sacrifiés pour la lutte durant la guerre pour l'indépendance, cette terre pour laquelle des milliers d'Algériens sont morts dans la lutte contre le terrorisme. ما عليناش هذه الأولى. ثانيا يا جماعة كاين بعض المعطيات المهم الجزائريين لازم يعرفوها ولازم الحكومة الجزائرية تخدم عليهم. اسكو على بالكم باللي حنا اوني ان غران بيي اوني لي بلو غران بيي دافريك صح ولكن ما عندناش بزاف لا سيرفاس agricole. Je vous donne des chiffres. Est-ce que vous savez qu'en Algérie on a uniquement 41 millions et demi de hectares de surfaces qui sont agricoles, les terres que nous pouvons cultiver, sur lesquelles nous pouvons faire de l'agriculture, on a 41,4 millions de hectares. Par contre, la surface agricole utile, maintenant, on a 8,5 millions de hectares. Déjà, les 41 millions de hectares, c'est à peine 17% du territoire national, et 17% برك من التراب الوطني جاي عندنا أراضي فلاحية. في هذوك الاراضي الفلاحيه عندنا 8,5 مليون دو هكتار اللي نديروا فيهم الفلاحه يعني في 17% رانا نستعملوا يا ربي 7%. دونك بلادنا كبيره الاراضي الفلاحيه ما نستعملوا فيهم بزاف وما عندناش بزاف. علاه ما عندناش بزاف؟ كي نقارنوا بارسو مع المروك وحده برك الوغ كو لو ماروك حنا اوني لو بلو غران بيي دافريك. لو ماروك كي بوكو بلو بوتي كو لالجيري عنده اون سيرفاس عنده بلو دو 8,7 مليون دو هكتار يعني هو عنده بلوس كو نو. يعني باش تفهموا باش كمقارنه يعني حنا اون الجيري عندنا ميم با ان هكتار بار هابيتون عندنا 0,19 هكتار بار هابيتون. Au Maroc c'est 0,27 hectares par habitant. En Tunisie c'est 0,45 hectares par habitant. حنا عندنا مشكله تاع الارض. حنا الارض تاعنا ما نعرفوش كيفاش نخدموها ما خدمناهاش بطريقه عقلانيه. علاش؟ دابور حنايا الله يبارك لي زالجيريان ولو بوفوار الجيريان انتيليجون. حنا على بالكم بلي دوله صحراويه وباللي الاغلبيه الساحقه تاع التراب الوطني صحراء. وحنا نورمالمون كي نبنوا المدن الكبار المدن الكبيره الجي لا كابيتال نورمالمون اون فا با urbaniser les terres agricoles. On essaie de construire vers plus de désert pour laisser les terres agricoles. حنا هلكنا l'urbanisation هلكت les terres agricoles.
الجي نعطيكم الرقم باش تعرفوا مليح. 1977 العاصمه الجي لا كابيتال الجي 1977 elle s'étendait sur 7500 hectares. من بعد في 2000 كي دخلنا لي زاني 2000 شحال راهي دوكا؟ بلو دو 80000 هكتار. واش معناتها؟ معناتها كاع الاراضي الفلاحيه تاع المتيجه وكاع الاراضي الفلاحيه اللي كانوا قدام الجي العاصمه داروا لوربانيزاسيون سوفاج وكلاهم البيطون او هذوك الاراضي خصبه سي بارمي لي تيغ لي بلو فيرتيل. نعطيكم رقم يا جماعه كي تسمعوا هذه المعلومه والله العظيم تبكي وتبكي على الجزائر كيفاش ردوها، يعني كيفاش خسرنا بلادنا، كيفاش قتلنا الثروات تاع بلادنا. الجزائر كانت اول دوله parmi les premiers pays qui exportaient les produits agricoles dans le bassin méditerranéen en 1960. يعني قبل الاستقلال في وقت الاستعمار الفرنسي l'Algérie était le premier pays exportateur de produits agricoles. ومن بعد منذ الاستقلال ولينا le premier pays importateur de produits agricoles. C'est très grave, c'est un scandale. Le résultat de la mauvaise gouvernance il est catastrophique. Donc on a urbanisé toutes nos terres. Deuxièmement, on n'a pas lutté contre la désertification. في وقت بومدينا الله يرحمه داروا السد الاخضر باش ما يخلوش الصحراء تافونسي. حنا المشكل انه الصحراء تاعنا غير تافونسي واراضي فلاحيه كبيره راهم يدخلوا من الصحراء والرميله والجفاف والشتاء تنقص. دونك اون ا بيردو بوكو دو تير. تقولوا لي باللي بصح في واسوف ولا في اضرار كاين فلاحين راهم يخدموا في البيئه الصحراويه، صح سي فري، مي هذيك الفلاحه راهم يطوروها في البيئه الصحراويه ماشي معناتها حاجه مليحه. واش يقول لك لي سبيسياليست؟ Il y a beaucoup d'experts en Algérie, des gens qui sont des agronomes ou là des spécialistes, des scientifiques de l'agriculture ou là il y a des sciences aujourd'hui. Vous savez que la science s'est développée. Il y a les sciences de la terre, il y a l'agronomie. Les agronomes, par exemple, واش يقول لك؟ يقول لك في الجزائر درنا سياسات غلطه. حنا par exemple لا ستيب تاعنا، نعطيكم ان اكزومبل. في السبعينات نعلم بكم باللي عندنا كيفاش تاعنا دو بون كاليتي. On avait une race de moutons معروفة كيما la race de الجلة. علاش le mouton algérien il avait une très bonne qualité de viande et il était demandé internationalement parce que il était élevé dans la région des steppes. Les steppes c'est الهضاب العليا، الهضاب العليا ولا الجلة البسكرة البيض تيالت اكسيتيرا. لا وهي لا ستيب يعني قبل ما ندخل الصحراء في الولايات الداخلية. الكبش تاع الجزائر كان ياكل des herbes naturelles. Ou les herbes de la steppe, c'est des herbes qui ont des qualités